سرکار ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیام ءَ نبشتہ ءِ معاہدہ ءَ ابید بلوچستان ءِ جتائیں شہراں نندانک برجاہ اِنت۔ گوادر ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نندانک میرین ڈرائیو ءَ برجاہ اِنت۔ نندانک ءِ سبب ءَ شاہ دگانی سرا اڑاند دیر کنگ نہ بوتگ اَنت، چوشکہ راہ بند بوگ ءِ سبب ءَ کوئٹہ شہر ءَ پٹرول ءِ قلت ودی بوتگ ءُ دمگ ءَ پی ٹی سی ایل، موبائل فون ءُ انٹرنیٹ سروس بند اَنت۔ بلوچستان ءَ ہوار ملک ءِ جتائیں دمگاں ہاری جاور ودی بوتگ اَنت، باگ ءُ کشاراں مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ 25 ءَ گیش ضلع بشی ہورانی سبب ءَ اثرمند اَنت۔ بازیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ ناڑی کور ءَ مزنیں ترکے مان اتکگ۔ چہ ایشی سبب ءَ بازیں دمگ آپ ءَ گپتگ اَنت، کچیں لوگ کپتگ اَنت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ گوستگیں روچ ءَ ترندیں ہورانی سبب ءَ تیوگیں شہر تالابیں ندارگ پیش دارگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ شہر ءَ نکاسی ءِ آپ ءِ نظام ءِ جوان نہ بوگ ءِ سبب ءَ شہر آپ ءَ اِنت۔ میونسپل کمیٹی ءِ نااہلی ءِ سبب ءَ شہر ءِ آپ کشگ نہ بوتگ اَنت۔ مستونگ ءَ بشی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ آپ جم بوتگ۔ باگ ءُ ڈگاراں مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت، ہورانی سبب ءَ مارا باز تاوان بوتگ۔ سرکار مارا ہچ وڑیں کمک کنگ ءَ نہ اِنت۔ صدر آصف علی زرداری ءَ گوں بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ مجموعی سیاسی جاورھال، معاشی ءُ ایمنی جاورانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ اے درگت ءَ قومی اسمبلی ءِ ڈپٹی اسپیکر سید غلام مصطفی ہم ساڑی بوتگ۔ کراچی ءِ دمگ مچھر کالونی ءَ تیرگواری ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا مچھر کالونی ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، چہ ایشی سبب ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ویل جاہ ءَ پٹ پول کنگ ءَ اِنت۔ قومی اسمبلی ءَ اپوزیشن ءِ جاک ءُ سلوات ءَ ابید الیکشن ایکٹ ترمیمی بل کثرت رائے ءَ گوں منظور کنگ بوتگ۔ قومی اسمبلی اسپیکر ایاز صادق ءِ سروکی ءَ اسمبلی دیوان بوتگ۔ مسلم لیگ نون ءِ قومی اسمبلی باسک بلال اظہر کیانی ءَ الیکشن ایکٹ ترمیمی بل پیش کتگ۔ اپوزیشن باسکانی نیمگ ءَ بل ءِ مخالفت کنگ بوتگ۔ پی ٹی I قومی اسمبلی ءِ باسک علی محمد خان ءَ گوشتگ، الیکشن ایکٹ ترمیم بل در آئینی اِنت۔ چے وڑا قانون سازی کنگ ءُ سپریم کورٹ ءِ نیمگ ءَ داتگیں حق ءَ مارا زبہر کنگ بیت۔ ہاسیں سیٹانی حق مارا چہ سپریم کورٹ ءَ رستہ۔ سپریم کورٹ ءَ مئے حق ءَ فیصلہ داتہ، ایشی ءَ چوں بدل کت کنیں؟ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، قانون سازی ایوک ءَ ایوان ءِ واک ءُ اختیار اِنت۔ ہمے ایوان ءِ 81 باسکاں سوگند وارتگ کہ ما سنی اتحاد کونسل ءِ بہر ایں۔ مرچی گوشگ ءَ اَنت کہ ما دگہ گل ءِ بہر ایں، باید اِنت اے یک گپے ءِ سرا بہ اوشتاں۔ بنجاہی دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، 50 سال ءَ کجام ہم اسمبلی آئین ءُ قانون ءِ وڑا رخصت نہ بوتگ، یک دگہ سیاسی، آئینی ءُ قانونی موقفے شر کنگ لوٹی۔ اے سبب ءَ ادارہانی سرا ارش کنگ نہ لوٹی۔ آمید گس ءِ کار آئین جوڑ کنگ نہ اِنت، بلکہ آئین ءِ تشریح کنگ اِنت۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، آئین ءُ قانون ءِ ہلاف قانون سازی بوگ ءَ اِنت، اے درستیں کوشست پمشکا کنگ بوگ ءَ اَنت، انچو کہ فارم 47 بدل کنگ ءُ وتی سرکار جوڑ کنگ بوتگ۔ نوں کوشش کنگ ءَ اَنت کہ زالبول ءُ اقلیتانی سیٹ اشاں برسنت، مئے 68 زالبول ءُ 11 اقلیتانی سیٹاں۔ مئے ہاسیں سیٹانی واستہ الیکشن کمیشن ءَ چار درخواست داتگ۔ مسلم لیگ نون ءِ قومی اسمبلی ءِ باسک بلال اظہر کیانی ءَ گوشتگ، امید اِنت کہ الیکشن ترمیمی بل سینیٹ ءَ زیر غور آرگ بیت ءُ پاس ہم کنگ بیت۔ پی ٹی I a case ءَ پارٹی نہ بوتگ، آئی ءَ ریلیف دئیگ بوتگ۔ زانگ بہ بیت، قومی اسمبلی ءَ الیکشن ایکٹ ترمیمی بل کثرت رائے ءَ چہ منظور کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون طارق فضل چوہدری ءَ گوشتگ، سپریم کورٹ ءِ فیصلہ ءِ سرا مئے دلگرانی ہست اَنت، من ریاست ءِ رکینگ ءِ واستہ سیاست قربان کتگ۔ سپریم کورٹ ءِ دو ججانی اختلافی نوٹ اتکگ، فوج ءِ ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ ءَ کرد جوان اِنت۔ 2018 ءَ پد پی ٹی I ءَ سیاست بار ءُ بانگ کتگ۔ گڑھی کہرو ءَ جوڑ بئیوکیں بس ٹرمینل ءِ کار 6 سال گوزگ ءَ پد ہم ناسرجم اَنت۔ بس ٹرمینل ءِ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ بس ٹرمینل ءِ کار ناسرجم اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءَ جیل رولزانی ردا آسراتی دئیگ ءِ درخواست ءِ سرا رپورٹ لوٹ کتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ درخواست گوش داشتگ۔ آمیدگس ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءَ چے آسراتی دئیگ بوگ ءَ اِنت۔ جیل واکدار 22 اگست ءَ داں رپورٹ ءَ بداں۔ جیل واکدار ءَ چہ جست کنگ بوتگ کہ زمینی حقائق چی اَنت، چے آسراتی دئیگ بوگ ءَ اِنت۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، 8 اگست ءَ چہ نندانک دیم ءَ برگ بیت، 14 اگست ءَ پد سرجم ءَ ہڑتال بیت۔ آئی پی پیز ءِ چیزے معاہدہ ہلاس ءُ لہتے سرا نظر ثانی کنگ بہ بیت، چوشکہ دراہیں معاہدہانی فرانزک آڈٹ کنگ بہ بیت۔ لین ءِ بلاں چہ لوگانی بچت تباہ بوتگ۔ لین ءِ بل لین ءِ لاگت ءِ حساب ءِ ردا دیم دئیگ بہ بیت۔